बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। तख्ती नंबर 2 मुरक्कबात। मुरक्कबात कहते हैं कि दो या तीन लफ्ज मिलकर जो लफ्ज बनता है उसको मुरक्कबात कहते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलिफ लाम अलिफ लाम अलिफ बा अलिफ लाम अलिफ لام لام ألف لام حاء لام ألف با لام با كاف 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 با كاف با كاف ألف كاف ألف با كاف تا تا كاف ثا با تا ثا نون يا با ألف نون ألف تا ألف يا ألف ثا ألف با سين يا سين نون سين تا سين ثا سين ثا جيم تا حا نون خا يا حا با جيم يا ميم با ميم نون ميم تا ميم ثا ميم با يا يا نون يا تا يا ثا يا نون با لام تا نون لام با يا لام يا تا لام ثا لام نون با نون با نون نون تا يا نون يا تا نون ثا نون جيم حا خا حا ثا خا با جيم تا حا تا يا جيم با خا تا ها با تا يا ها تا
ها نون تا ها يا ها با با ها ألف با ها ميم دال ذال جيم دال خاء ذال را زا جيم را خاء زا را زا يا را تا زا سين شين سين لام شين لام صاد ضاد طا ظا صاد با طا با ضاد ألف ضاد ألف ظا ألف عين غين همزة عين زا غين را صاد عين ضاد غين با عين دال تا غين ذال همزة ألف همزة واو همزة يا فا قاف واو قاف واو فا واو فا قاف لام قاف فا لام يا فا ميم ميم حا ميم لام ميم تا ميم تا ميم تا